نحمده ونصلي على رسوله الكريم أما بعد بسم الله الرحمن الرحيم. مرحبا بكم في لقاء جديد من لقاءات دروس اللغة العربية. أخوكم في الله عاطف جوهري. الحمد لله، درسنا اليوم الحوار بين حافظين. هناك حافظان وهما يتكلمان فيما بينهما وكيف يتكلمان وكيف يعبرون باللغة العربية، وهذا الحوار اليوم سوف ندرسه. طابت ليلتك يا أخي، طبت مساء یا عزیزی. طابت لیلتک، آپ کی رات اچھی ہو، آپ کا شام اچھا ہو. یہ جو ہے نا بطور دعائیہ کلمات ہیں. طابت لیلتک یا اخی، وللمؤنث طابت لیلتک یا اختی، طبت مساء، طبت مساء یا عزیزتی. عفوا هل أنت حافظ، یعنی عفوا هل أنت حافظ ام هل أنت حافظة، کیا آپ حافظ ہیں؟ نعم أنا حافظ لله الحمد، نعم أنا حافظة لله الحمد. وأنت، یعنی وأنت هل أنت حافظ ام وأنت هل أنت حافظة؟ نعم أنا كذلك حافظ والحمد لله. عفوا يا أخي أين حفظت القرآن، یعنی عفوا یا اختی أين حفظت القرآن، یعنی مثلا أنت حفظت القرآن في أي مدرسة حفظته، وفي أي مكتب، وفي أي مسجد، وفي أي مكان. وهذا يسأل أين حفظت القرآن. وللمؤنث أين حفظت القرآن. حفظت القرآن في مدرسة رحمانية. وأنت أين حفظته. هناك أنت تكتب اسم مدرستك، حفظت القرآن في مدرسة فلان. وأنت أين حفظت. وللمؤنث وأنت أين حفظتی، آپ نے کہاں حفظ کیا. مؤنث کے لیے آخر میں تی لگائیں گے اور انتا کی اس میں بھی تی لگائیں گے. حفظت في مدرسة فلان. كم استغرقت في الحفظ، یعنی عندما حفظت القرآن كم وقتا استغرقت في الحفظ، کتنا ٹائم لگایا. کم استغرقتی فی الحفظ للمؤنث. استغرقت 3 سنين وأنت، یعنی أنا حفظت القرآن یعنی في 3 سنين، یعنی استغرقت 3 سنين. وأنت أنا والحمد لله حفظت القرآن في 2 ونصف، یعنی أنا حفظت القرآن في 2 ونصف، یعنی استغرقت 2 ونصف. عند أي قارئ حفظت. قارئ الذي يقرأ القرآن يقال له القارئ. عند أي قارئ حفظت القرآن، يعني من أستاذك. عند أي قارئ حفظت أم عند أي قارئة حفظت. حفظت عند القارئ مثلا قارئ شوكت علي كشميري، هذا القارئ المقري الذي حفظت القرآن عنده. وأنت يا عزيزي عند أي قارئ حفظت. وأنت يا عزيزتي عند أي قارئة حفظت. أما أنا فقد حفظته عند القارئ، يعني حفظت القرآن عند فلان. هل راجعت حفظك. راجع حفظك يعني هل راجعت مرة ثانية، مثلا عندما نحفظ القرآن وبعد ذلك نراجع، يعني يقال في الأردية قردان. هل راجعت حفظك، هل راجعت حفظك. نعم راجعت حفظي والحمد لله. كم مدة المراجعة، يعني كم وقتا استغرقت في المراجعة. مدة المراجعة كم، کتنا ٹائم جو ہے وہ گردان کے میں. لقد استغرقت 3 سنين للحفظ والمراجعة. للحفظ والمراجعة استغرقت 3 سنين. هل صليت بالناس التراويح، يعني يعني صليت بالناس التراويح، لوگوں کو تراویح کی نماز پڑھائی. صلیت بالنساء التراویح. لم اصلی بالناس ولو مرة، یعنی ما صلیت مرة واحدة بالناس لأنني صبي. وجه وهذا الآن يذكر الوجه لأنني صبي، أنا صبي. وأنت يعني أخبرني عنك، هل أنت صليت بالناس مرة. أنا والحمد لله صليت بالناس التراويح مرتين، یعنی صلیت بالناس لوگوں کو نماز پڑھائی تراویح مرتين 2 بار. نماز پڑھانے کے لیے صلی بالناس آتا ہے، ٹھیک ہے.
کیف حفظک اہو متقن ام ضعیف، آپ کا حفظ کیسا ہے، پکا ہے یا کمزور ہے؟ متقن یعنی پکا، یا ضعیف کمزور. الحمدللہ حفظی متقن وانت اما انا فحفظی ضعیف قلیل، یعنی حفظی ضعیف. اعانک اللہ یا اخی نلتقی انشاء اللہ تعالی، یعنی اعانک اللہ، اعان یعنی مدد کرنا، نصرک اللہ یا اخی ساعدک اللہ، نلتقی انشاءاللہ علی خیر، پھر خیر سے ملیں گے. شکرا لک و الی اللقاء، شکرا لک و الی اللقاء، آپ کا شکریہ. الی اللقاء یہ اختتامی یعنی ملاقات کے اختتام پہ استعمال ہونے والا جملہ ہے. تو یہ آج کا سبق آپ کے سامنے آ گیا، امید کرتا ہوں کہ آپ کو سمجھ آ گیا ہوگا. السلام علیکم ورحمۃ اللہ.